سه پیله برنج. بوشی در اینجا پخته کو که مو بخوری. سه پیله. ای خدا جان. عابد کجایه؟ عابد کجایه؟ تو چیز کده؟ چیز کده؟ برو عابد خو بگی، عابد خو بگی تور دکتر ببره. خیره بلور دیگه وقتا. دروغ میگه، دروغ می‌زنه، ای خدا زده. ای دیونه می‌زنه، ناقل مو تور مونه که کالان نشیم. خب خیره خاله، امور ببر یک دفعه، اگر دروغ گفت باز اون وقتا خود مقصره. ای فرو پیر نکده که امور ببرم. اوهو، آوه گم گشته. بعد از وقتا کجا آمده؟ کجا، کجا؟ زهرا، زهرا، بچه؟ آه، پشت زهرا را. آه خدا زده. تو هنوز خلاص نکدی؟ خوب محکم محکم پاک بشوی. ای تو مرد بدیم. سرسر بچه چند وقت. ای تو دیدی، سی کن. این مردم پاک نه. تو که هیچ کار یاد نداری. خدا زده. آبه تراب کش دور ببر. خدا، این دختر خو مر دیر نکده بیخی که نمیره. چطور آبه؟ یه فشار خورده ره، از صبا تا حال یک کاسار نشده. هیچ کار بلد نیه. ای کنه کاش آبیش مبرده میره. نه آبه، خیر بان باشه، یگان کار مار خانه از مر مونه. یگان کار مار یاد می‌گیره، یگان کار مار خانه ده سرش مونی. بیا زود آزبان نداره که ده کس بگه. آره، او دور کارای خانه رو مونه دیگه. هم کار خانه رو مونه خوبه. کنه. بس بچه برو بگو دیگ کنه. بچه شور خورده، شور خورده تا چاشت دیگ نمی‌تونه. چیکار مونی اینجا؟ یک ساعت صافی کده رایی اینجا. برو ولی چاشت دیگ کو، دیگ. دیگ کو. برنج تر کو، برنج. برنج. بوشی، بوشی باز. باز بیر ده سر گاز پخته کو برنج. بله چاشت دیگ کو برو. برنج تر کو، برو برنج تر کو. اوف، ده غم ازی ماندم. سه پیله، سه پیله، آره، سه پیله. آه، خدا. او دختری، من چیز کنم؟ سه پیله برنج. سه پیله برنج. بوشی در اینجا پخته کو که مو بخوری. سه پیله. ای خدا جان. دیگ کدی؟ بله چاشت. دیگ کدی؟ برنج در دیگ پخته کدی؟ نه، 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 آل نموخوری، آل نموخوری. پسان، پسان باز کلگی یک جای موخوری، خو؟ نه، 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 نیرو آله. نیرو، خو؟ ای دختره، بیگی اینی کالا را. بشوی، بشوی، باز لشت شم اتو کو. خاله. امیال سی؟ خاله. بمر. بمر، من چطور کنم جان درد است؟ این کالا رو منظم می‌شوی، اتو می‌کنی. خاله. چیکار نه؟ چیکار نه؟ حالا خاله، امشب ما میمان داشته که تو مونجا میمده. خب خوبه می. چیز کده؟ چیز نکده. خاله، بنظر مریض، امور برد یک فشارخانه. نه، جور تیاره، بونم نه. تو نقص کالا رو بشوی. دختر دیگه مشه. اونم نه، با نینی بشی، بزن تا شام بیکاره. جور تیار اون دونه. فهمیدی؟ کالا رو مشی، مشی اتو منی. شام کار دارم از تو. خاله، شام باز بیام، من کار دارم. ها، خوبه. خوشم بیا، وای. عابد کجایه؟ عابد کجایه؟ تو چیز کده؟ چیز کده؟ برو عابد خو بگی، عابد خو بگی تور دکتر ببره. خیره بلور دیگه وقتا. ما برم عابد رو میگیم تور پیش دکتر ببره، سرم تیر کنه. باش، برو خانه خو کو. باشه. ما برم عابد رو میگیم. برم عابد رو میگیم که تور دکتر ببره. برم. تو ایله کو دستم را. دستم را ایله کو. نموگیم خو، نموگیم، نموگیم. خاله؟ خاله هسته؟ آره هستم، بیا. سلام خاله. راستی یک چند دانه چیز کار داشتم، بشقاب. بشقاب؟ آره. زهرا اونجا نبود؟ زهرا رو بگوی. زهرا؟ زهرا ده برو ده گنجشته ده. دیگه هم دختره. نه یک دم سبا کالا بشیه. رفت قرار اینجا شیشته. ای خاله، او جانش درد نه. یه دیونیه بچه، یه دیونیه. قدر سسته. خود پرسه کنه تاو داره. دیو زده. خو بله جلوی شیر ایلک ده رفته. یا تلک گردوی از مشت می. حال خو بش ایلک ده، گناه ازو بیچاره چیزه. خو مر یک دفعه ببر پیش دکتر. ما اور میگم بیا بر تو عابد رو میگم که تور پیش دکتر ببره، مگه بیم قار موشه. دروغ میگه، دروغ می‌زنه، ای خدا زده. ای دیونه می‌زنه، ناقل موتور مونه که کالا نشیم. خب خیره خاله، امور ببر یک دفعه، اگر دروغ گفت باز اون وقتا خود مقصره. ای روپیه نگیده که امور ببرم. اما چیز ارزش داره؟ و اگر ارزش میداشت آبش اینجا ایلک نمی‌کرد. مو برد. بیچاره ارزش نداره خاله، کل کار خانه خامم نه، اما بیچاره هم خو انسانه. کل کار آیشه هم نه، یه لجه را میشنه پیش کلگی ما سر از خاله، ما تا وقتی که دیدم بسته شم زهرای بیچاره کده. ببر امور، خیره دیگه نمیشه، اگر تو نموبری ما ببرم اموره. نه، مو برم اون لچه را. ای کنه وی تلک کرده نظمه ایمی بد بلایا. خب بیا خاله امور ببر که یگان چیز گناهش ده گردن تو نشنه. صدا کن تو رو قاب بدیم. خب باش. اگر نمیجای خودم می‌گیرم. آره، در موری بالای بچه بی. الو، سلام آقای، خوبی؟ شکر خوبم، تو چطوری؟ شکر خوبه دیگه، کجا هستی؟ خا، ای طرف آمدنی نی؟ خو خیره، بیا خانه از ما. از خاطر امزو دختر تو گفتم. اور ده پیش ازو ایشته و دختر بیچاره بیدان بی‌زبان را او کد ازو تو کار هم نه، کل کار خانه را سر ازو مونه. از مریضیش از چیزا هیچ خبر نداره. پیشتر موشا میمانی داره، پیشتر رفتم که یک ذره ظرف مرف از او بگیرم. باز سینم کم زهره بیچاره در رای زینم تو منده از مریضی زیاد. خو تو اگه فرصت داری یک دفعه بیا، حداقل کد امزو گپ ده. خو خوبه، سیه. خو خوبه. ها، تو هم زودتر بیا دیگه. آره، خوبه، سیه. خواهش مونم. دیگه وقت رو نمی‌گیرم، باز کم دی میگیر نیک بیاره. آره. خداحافظ، خدا. کیا بای؟ بچه. های آستا؟ کجای دخترم؟ آها، شما روشن تیم ده؟ دخترم کجایه؟ قدر چرچر نکن، نقی. کدام دختر؟ دختر که لک بیرون اوهو، آوه گم گشته. بعد از وقتا کجا آمده؟ کجا؟ کجا؟ زهرا، زهرا، بچه. آه، پشت زهرا. زهرا، زهرا بچه، زهرا، زهرا بچه. حالا یاد دارم، یک دختر داره. وای، آدم گریه نکنی، های. قذر گم شده، درنگ گم بود. ایلا کو کار کنه. ایلا کو کار داره. شما هیچ آدم هستی؟ پس که برو سو. اقمال سر دختر از من دیسپال کنی. تو هم حق نداری که تمام کار خانه خود سر دختر از ما کنی. پدرم بود خو هیچ از دختر خبر نداشتی. پدرم که مسافر شد، عالم ده. تو خوش دی دختر دوتله و کار خو. گپ زن خو بفهمو خاتو. نفهمم چیز کار می‌تونی؟ باز من فهمم که چیز کار کنم. بشو، بشو از خانه از من، بشو، حالا حق نداری. بشو. تو کی هستی که ما را از این خانه برونی؟ این خانه یک وقت از ما بود. ما کسی تو از خانه چشمی بی‌حیاگی خم دید از این خانه. اره؟ تو از دست که نسق خدای مرا آورده به سر از تو. بیرون نکن، بیرون کن. بشو از خانه، بشو خانه از ما، بشو. دختر که از خود یک جای ما. زهرا جای نموره. زهرا اینجا میشه، پدرم گفته. ببر، ببر، یک نان زهرا نموره. کار خانه از ما کی کنه؟ ببر. فقط نان اضافه مخرم. آه، بای باز کارای خانه کی مونه اوقر؟ کی کارا میشه؟ اشتی رفت. حالا دپش کن بره.